السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی جمر شمے سرا ساہیل و ساچاں باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا پدا ما شمے واسطہ یک نوکیں ویڈیو آرتا و جوڑ کنگا ایں۔ بلے اے ویڈیو ء شروع کنگ ء ساری اگاں شما مئے چینل سرا نوک اتیں گڑا مئے چینل ء لائک، شیئر، سبسکرائب کنگ ء دل ء مہ بریں، پرچا کہ پہ ٹیم ء سرا شمارا ادا ویڈیو دست کپاں۔ و اے ویڈیو ء سرا یک لائکی الما بجنیں، پرچا کہ یکیں لائک ء شمارا ہچ نہ بی، بلے مارا سکیں بلاہیں دلبڈی رسی۔ گلیں چاروک و گوشداروکاں، بیائیں بندات کنیں مرچی وتی اے ویڈیو ء۔ مئے ویڈیو چو اے وڑا ایں، استاد عارف بلوچ کہ آئی ء کراچی یک پروگرامے جتگ ء آئی ء فیت بند 41 ء آ شنگ و تالان کتگ ء المبارک پروڈکشن ء، المبارک پروڈکشن ء شنگ و تالان کتگ ء۔ و نوں ما شمارا سرپدی دیں کہ آئی ء شاعر کجام کجام بوتگ ء آ سوت کجام کجام بوتگ کہ استاد عارف ء وتی پروگرام توکا جتگ۔ سائیڈ اے توکا شاعریں صبا ء ساہگا نندیت، شاعر بوتا وحید صابر، دگہ شعرے چنچو جلوہ دئے، شاعر بوتا ارشاد پرواز، دگہ شعرے جی باتے مستانی، شاعر بوتا زبیر مختار، دگہ شعرے ہاتر تئی گریانے، اے گیدی سوتے، دگہ شعرے منی گپاں بزور منا گوں وت ببر، شاعر بوتا مومن معراج۔ سائیڈ بی توکا شعریں لال جامگ و کیچی دوچ، شاعر بوتا غلام حسین شوہاز۔ دگہ شعرے اگاں تو چم من دلگرانے، شاعر بوتا مبارک قاضی۔ دگہ شعرے گوات صبا ء پھلاں، شاعر بوتا ارشاد پرواز۔ دگہ شعرے ماں گنگانی محفل، شاعر بوتا گیدی سوت۔ او اے شنگ و تالان کتا پیشکش بوتانی کہ المبارک پروڈکشن، عباس سنٹر، لی مارکیٹ، کراچی۔ او گلیں چاروک و گوشداروکاں، اشت استاد عارف بلوچ کہ آئی ء وتی فیت بند 41 کراچی پروگرامے بوتگ ء آ شنگ و تالان کتگ المبارک پروڈکشن ء۔ او اے گلیں چاروک و گوشداروکاں، اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چرے توارا لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں۔ او ہر کجا ایں، ہر دمگا نشتگیں، سلامت بات۔